تشعت خنببه مرقام أنت ختورسو نزل صوعاتي خمومه مرق دا أمبر أكوي أبكند أكوي ويسأرفي أبكند تسأرفي أي تملسو يعني أنت إجزابهر نابس أدك أن ينزر أزانون نابس أولتهم إن جت إجزابهر جنا نتوم جبرت كيت أرورمي ما أتهيوت زفتو صبقات معلتات كآخر إزدلي لسانو خاب كفو كنافرون تنقل كي الزاربة يخلك كاب كي يزبل سناي كا يجبر نسلام يدلي يايس عباون زي دحرواي تقصي بيتروس كاب مصحف مثالي كوت غيرو صحيف لنا زلو مالتي ግን እንታይ ለና ጴጥሮስ ቀዳማይ ጴጥሮስ 3:9 ምርቃም እንት ክትወርሱ ነዚ ጽዋዓት ይኹም እሞ ሃሌሉያ እስከ ከም ዝበሉ ምርቃም እንት ክወርስ ነዚ ጽውዒ ሃሌሉያ ደስ አይብልን ምርቃም እንት ክትወርሱስ ነዚ ጽዋዓት ይኹም ሃሌሉያ እግዚአብሔር ክጽዋዓና ቆሎስ كنورسو زدلي مرقة الله أبي هوتنا ناي ولد مرقة كمان عبنا جري أكون عندي ولد خمرقها عبيت خمرقها كمان حبب وتر الله أبي هوتسن ده تمرقكم تقولهم تمرقوا حرام نصدرهم مرقنا ولا عبس عبي أدخل حلفة مرقة نبلوه كويس عبارة كن هذا عابد مرقة خطورسو ناي أملاخ زخونة سماوي زخونة ناي إجزابير زخونة مرقة خطورسو نازن تايخو صوعات يخو كويس عبارة صوعتنا عند هرتردي الناسي حفت حدا خافت إجزابير صوع عنا نجار انتاي مرقة انت خنورس ولا دخم كم مرقهم قال له انتاي أمزولهم كسلت أكم مش أبصرحكم أفاينانسكم بقى أبلع على خمت أسمت قبل البل ما حتى الله يا عديت عدي له أمبر ما قد أحكون أبلع على حدر وعزته كبرنا أبلع يقول دس بالمرة قال له كراجوم خلوا يتركبوا ولدنا كمرة خلوا طعم معي كبرنا أبلع يقول سيز مرة مالت كابكالوت إكسل زكبرة كمالت كافت ناتشورال سي نابتي سوبر ناتشورال نابتي أملاخاوي ملوكوتاو نجار أباخا عرف زجبر مالتي كويتا يبارك أبسرحك أبسقومتها أبنابرها مكنوان زجبر الكمالتي مغنياتو إذا نبرو نابرا أبسقا بدحريو منفسه عالم كم زلوا خزنقوا عبلكم بدحرين تالو منفسه عالم هذا سباتي ندات أنقالا يكيدهم كمان ندوكانهم نتكالهم زدقهم الله ما أنتي خسالة الله أنت يوم جن زجبرز الله مسيلكم مستي منفسه عالم يوم كونكت زجبرها الصوم جن مسنا يتسألمات عالم يوم كونكت زجبرها زرعنا نجار نجيزي يساب كريه خالي عميل كباز حلو سلخ باز حلو خالي بزح واقعن كخفلي نمنتاي سيطان ناي تصبق نجار أوريجين سلازي كونه ناي ديسبشن ناي سحتت ناي كفو نجاري جن يمثلي أب قرنتوس كزارب كله سيطان برهان ملأخ برهان يمثلي نرأسه سأزا أمثيله ملأخ برهان تمثيله قالت يمتأكاي دحري جن تن كيب زبال كان كعب زمتي خا هلم يلان طفان من تاي حق الناس زيكون أجزاء بهرجن منجنا كله بركاتي منجنا كله بركاتي منجنا كله من رقاي قوي تاي بارخ هاليلويا نقدم النهوان المسفت أرام تاجرهم بارخهم يزولنا من رقا مالت بركات مالت قوي زي سيب تاجرهم بارخهم فرين تبازحن نمدرخ أم الأوان ملأخوان هاليلويا سأز إجزابير مرقة زدالو لكم حزب يخم نازم مرقة زخت ورسقة وعد يخم كبرنا عملاق يخم سلازد ما إلنا شعور مرق مبر أنت أي تكبروا أي ترقم نماني نمرق سبت راح يكون نزم مرق ويزرقام كل نجار يمرق نيرجمن. قويت يسوع تذكروا تقولكم سي حنتي أم مصر عيس أم بلس مصر عيس
ካብ ኣኽበልዕ ኢሉ ኸይዱስ ቆጻላ ነይራ ምስ ከደ ግን ፍረ ሰኣነላ እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ሽዑ እንታይ ኢልዋ ረጊምዋ እንታይ ኢሉ ካባኽስ ሓደ ፍረ ኣይብላ ኢሉ ረጊምዋ ንጽባሒቱ ክምለሱ ከሎ ካብ ሱራ ንቂጻ ጸኒሓት ስለዚ ኣትክልቱን ምርቓን መርገምን ይሰምዕ ማለት ኢየሱስ ስለ ዝኾነ ጥራሕ ኣይኮነን ንምንታይ መስለኩም ክምለሱ ከለዉ ንጽባሒቱ ምስ ረኣዩ ሃዋርያት ኣዝዮም ተገሪሞም ንኢየሱስ ሓቲቶሞ ጎይታ እታ ትማሊ ዝረገምካያ በለስ ነቂጻ ኢሎም እንታይ ኾንኩም ትግረሙ ኢሎም ሽዑት ፕሪንሲፕል ምሂሮም ምሽ ሓቂ በአምላኽ እመኑ በአይውን እመኑ ሓደ እኳ ብልቡ ዝኣምን እምበር ዘይዋላወል ነዚ ኸረን ከማን ካብ ዘለኻ ግዒዝካ ናብዚ ባሕሪ ጣሓል እንተበሎ ከም ዝኾነሉ ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሎም ስለዚ ፕሪንሲፕል ይምሂሮም ንኸረን እውን መሪቕካዮ ክሰርሕ ይኽእል ረጊምካዮ ክሰርሕ ይኽእል ንእዋም ንገለመለ ንኹሉ ነገር ማለት ክብርና ኣምላኽ ይኹን ሎማ ዓንቲ ሓደ ፕሪንሲፕል ይኽምህረኩም ደሊ ብዛዕባ ብዓወት ምምልላስ ኢና ምሽ ንዛረብ ዘለና እግዚአብሔር ሲ ክትዕወቱስ ፍቃዱ ኣብ ኩሉ ኤሪያ ናይ ላይፍኩም ኣብ መንፈሳዊ ህይወትኩም ኣብዛ ዓለም እዚ ኣኸለኹም ሲ እቲ እግዚአብሔር ዝበለልኩም ነገር ከይጨበጥኩሞ ኣቺቭ ከይገበርኩሞ ጻውዒትኩም ከይበጻሕኩሞ ጉያኹም ከይወዳእኩሞ ክትኩለፉ ፍቃድ ኣምላኽ ኣይኮነ ፍቃድ ኣምላኽ ዕድመ ጸጊብኩም ጉያይ ወድኤ እግዚአብሔር ዝሃበን ሚሽን ፈጺመ ተመስገን ኣቦ ሕጂ ንባርያኻ ኣክቦ ኢልኩም ክትከዱ ይዝደሊ ክብርና ኣምላኽ ይኹን ጳውሎስ ከም ይሉምሽ ሳክሰስ ኳይ እዚ ዓወት ኳይ ምክንያቱስ ሓላፍ መገዲ ኮንካ ናብዚ ምድሪ ንገለ ዓላማ ኢኻ ተጸውዒካ ገሊኡ ሰብ ንምንታይ ተጸውዒውን ኣይፈልጥኒ ስለዚ ይጎይ ትጉያ መጨረሻ የብሉን ሕሰብ ኦሎምፒክ ዝጎዩ ሰባትሲ ከም ገለ ኢሉስ አንጎሎ ተስሒቱት ጎያያ ይበጽሓ ዶ ተዓወት ክጎይ ዝነብር ክሳዕ ተጋጊኻ ኣለኻ ዝብሎ ሰብ ዝረክብ ማለት ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ህይወትና እግዚአብሔር ፐርፐዝ ዝበሃል ነገር ኣቐሚጡሉ ነቲ ዝተፈጠርናሎ ዓላማ መሊእናዮ ወዲእናዮ ዓጊብና ክንከይድ ፍቃድ ኣምላኽ ኣብ መንፈሳዊ ህይወትና ፋይናንሻሊ እግዚአብሔር ክትዕወቱ ፍቃዱ ኩልኩም ማለት ኩላትና ብክርስቶስ ኢየሱስ ዘለና ኣምላኽ መስገን አሜን ብሽግር ብጸበባ ብዋሕዲ ብስእነት ሳፈር ክንገብር ናይ እግዚአብሔር ፍቃድ ኣይኮነ ብዙሕ ሻዕሪ ኢና የናምሽ ያ እግዚአብሔር ሲ ንሓጣን ከማን ዝናብን ፀሓይን ዝህብ ኣምላኽ ነዛ ምድሪ ማእልያ ብዘይብሉ ሃብቲ ፀቕፂቁ ዝፈጠራ ዝሃቦ ኸ ነወድሰብ ተኸዓትካ ወርቂ ተኸዓትካ ብሩር ሓፂን መሬት ዝፈሪ ፀሓይ ኣትሞስፌር ንኣትክልቲ ዝሰማማዕ እንተ ሓረስካ ተእቱ ኩሉ ሰናይ ነገር ነወድሰብ ሂቦ እግዚአብሔር ብሰላም ክነብር እምበር ሰብ እኮ ኣይግብኦን እኳ ሰብ ብጥሜት እንተሞተስ እግዚአብሔር ኣይሕመኒ ሓጢአቱ ይብቆም ወዲቑ ሰብ አየር እንተሰአነ እግዚአብሔር አይሕመኒ ዋላ ኦክሲጅን አይህብኒ የተበለ እግዚአብሔር መሰሉ ንምንታይ ሞት ይግቦ ይሰብ ግን ምናልባት እንተ ተመልሱ ደቅ ሰባት ይሉ እግዚአብሔር አዝዩ ለጋስን ለዋህን ሕያዋይን ካብ ምዃኑ ዝተልዓለ ኩሉ ጽቡቕ ነገር ብነፃ ነወዲ ሰብ ይቦ ክብርና ኣምላኽና ይኹን ብነፃ ንኣዳማዊ ሰብ ካብ ሃቦስ ነቲ ብክርስቶስ ኢየሱስ ዘሎስ ክንደይ ኣብሊጹን ኣብዚሑን ዘይህብ እግዚአብሔር ግን ሰባት ካብ ሚስ አንደርስታንዲንግ ዝተልዓለ ኣመንትስ መንፈሳዊ ነገር ጥራሕ ኢና ንወርስ ኣብ ሰማይ ጥራሕ እዩ ዘሎ ሃብትና ብምባል ናይ ምድሪ ነገር ዘይምልከተናን ከማን ናይ ሰይጣን ከም ዝኾነን ጌርና ኢና ንቆጽሮ ያ ብልክዕ ሰይጣን ኣዳም ኣስሒቱ ምድርን ኣብ ኣዘሎ ስልጣንን ወሲድዎ ነይሩ ምክንያቱ እግዚአብሔር ንወዲ ሰብ ምድርን ኣብ ኣዘሎ ሁሉን ንወዲ ሰብ ሂቦ ንምድሪ ግዝእዋን መለኽዋን ኢሉ ናይ ምድሪ በዓል ስልጣን ሰብ ነይሩ ሰብ መስተጋገይ ኣብ ሓጢአት ምስ ወደቀ ግን ጸላኢ ነስልጣን እዚ ወሲድዎ ንምንታይ ኣብቲ ምዕራፍ 4 ኢየሱስ ክፍትኖ ከሎ ሰይጣን
سلطانات نايزا مدرزئة كل نقسنت نعي تواهبني في الجميل كانت ساجد كله نعاها خبك إلو أقراج يسوع كا نجزابير أملاخ كا سجد نعبينه كا تجزا جن يسوع مويتو ختس كله مرحماتن سيول آمين حيزو ده تسي حجي مني بعال سلطان أبي أب سماين أب مدرن أب تحت مدرن كبرنا أملاخ يوم سلازي يسوع سي أب سماي راح يكونن بعال سلطان أم مدرون بعال سلطاني أم مدر بعال سلطاني ندهر رأيلناكو شيطان زريفه وسيدوه زعلمناتو أقله إت السيستم شيطان مانيبيليت كجبره الإسلام تاي ودقات سبات سلزلو نعو بفقدهم زجزوا سبات سلزلو إت السيستم مدرجن أبتحت سلطان سم يسوع آمين دو معناته يسوع أنت قايله أب سماين أم مدرن سلطان كله توهيب الناس سلازي كيدو سلطان كو وهابو خلو يسوع سي كم أملاخ دي توهيبو خمسة كم أملاخ مهاب كدوم بعال سلطاني ومنهم أبحثوا زاتو نجار كوي كون نصدا سب كوينو جن سب السب يسوع نسيطان سعيرو أب زامدرن أب تحت مدرن أب سماين بعال سلطان which means اتوم أب تحت ناتو سلطان زلو سبات بسمو أب زامدري يجزئوا يوم مالتي سيطان عنا خحي لنا أبز مدرزي السو ديكتاتور كخون جلسي أي كالني نمنتاي سلطان ولا وانجيل كسوبكو خلا أخو خلوكو أي سلطان زي نجي روميس أي كونندي ما تيوس عسران شو مونتنا عسر شعته أب سماين أم مدرن سلطان كله تواهي بنلو سلازي كيدو كت كيد كالغاس بسلطان سم يسوع يخات خيد كم جزاء يخات خيد كم بعل سلطان يخات خيد سلامنتاي يسوع بعل سلطان سلازوخانه أبز مدرزي مالت أبز فيزيكال عالم سي يسوع بعال سلطان إيو آمين دو سلازي إزي سيطاني زجز سيطاني بس قدم تات زبل ناك قدم تاريخ يسوع بعال سلطان يسوع يجزء يسوع بعال ملكي ولا أم مدري ولا أب تحت مدري ولا أفتي السو يزملكو إلنا أنا حاسبه سيول يسوع بعال سلطان تأمنوا ديو سبسي أبسيول أجاننتي يساقيو خايلي زحسب أبسيول أجاننتي شو كحيزهم يوقعها همزجوا بروها إلا حسب أجاننت بعلم أبسيول يساقيو أيكون عندي أبسيول أجاننتي أبسيول إنجوي زجبرو سبقن دساقي زما سلوسه ما صحاب قدوس جن نيسو ستايلهم يملمينهم بجهان أبسيول أي توردنا كوا يملمو كتساقينا دي خامسيها بجهان أبسيول أي توردنا مالت علمهم من تزخون سي وسدنا مبلو كم نحنا حجي ناب قويتا ناب سما يكن كيد كلنا دسيلنا عندنا نخيل قويتا مارنا تا عندنا نبل أيكون عندي ما علمهم تزخون سدسيلهم مخدو جنا أيكون نايس قايبوتا ينعو ولا تسيول ولا تي يجزء يوم إلا أن حسبه بوتا مالتي كبرنا أملاخكم أبسيول يسوع قويتاي إذا أمنا ديهم أبسيول سي يسوع قويتاي هاللويا نحنا أنا تتختلتين راح زي كونس كريستوس أبانا الله كريستوس تسفى كبري أبغاتكم الله سلازي فيل كتجبرش مغنيات يبلكم كتودكو كابعوات كترفو unfruitful unsuccessful فرا ألبا قال أخذ كونش مغنياتي يبلنان بحتيرو نحنا أمنتي أمين دو دك أمن دينا دك خرصوس كأينا حواتي دك تعزيو هبتام زغنا أملاخ كأينا نحنا هاليلويا جن somehow كم زعينة التحساس بقاتيوسي بقى سيطان هبتام أملاخ دخاتات عند حر صعيب كايو كل هبتخا قفيفو أدكيو ولا خدانك حنت ترح زي تغير غيرو
أبو أحمد فوفو ندبله زنبركا مسيلو نو وإذا يبارك كم يكون كم أيكون إخوانير أملاخنا هبتام زفانو عزيز قرمي عزيز بلت الزفان يزلو ناي سيطاني ودق زخانه ነገር ደሎ ክብርና አምላክ ይሁን ወርቅን ብሩርን አይመልከቶኒ ሰይጣን ካበያ አምጪው ደይናቱ خجمر ከሎ ወርቅን ብሩርን ማን ይፈጥሮ እግዚአብሔር ቆይ ይፈጥሮ እግዚአብሔር ይፈጥሮ እግዚአብሔር ዋና ሃሌሉያ ካብዝ ተበገሱ አሜን ስለዚህ ጴጥሮስ እንታይ ሊዝ በገስ ደሎ مرقة كتورسو نازي صوعات يخون هاليلويا مرقة كتورسو صوعات يخون تقبلل كتبلو صوعات يخون رأس مبر شرا كيتخونو صوعات يخون قدامات مبر دحروت كيتخونو صوعات يخون قبل علم بر تحت كيتخونو صوعيت مرقة سوريسكم اللهم زاداقم عسران شومون تنزلو بزح مرقة الله مش حكي إذا كله مرقة كتورسو صوعات يخون مرقم كتورسو أي تصوعكم كبرنا أملاخ يخون نسخاتكم بروخات أبيت بروخات أمرور بروخات أموساكم بروخات أمتاوكم بروخات كتكونوا كله تجبروا تجبر أداوكم كسلت لكم مرقة كتورسون الصوعاتهم هاليلويا سلازي مرقوا ده أمبر أوكي أبكند أوكي ويس عرف أبكند تعرفي أي تملسوا إلنا مخنياتو سيطان كافت مرقة خقول لك أما أنت نابتناتو عالم إذا أتوقع مس عشاس نعشاس كم عشنته أي ثمل صلوا زبل علومش تعمل سلا رأسي عنبر تاي تبل على مسيكم نعشاس كم عشنته ندحر دام عشان تا إذا جبرك مسيلكم نابتناتو عالم مش أتوقع نابتنا عشنت شعب بعشنت هاي تقولوني هاس خصو بعشنت كسعرك يفلت إيمانيات السنتاي عشاي حج انتاي قبرك كسعرك تدلي نابعش النت أتوقع باللبونا خسعرك زي كل حجي رايبزي اكوي ابكند اكوي ويس صرف ابكند صرفي ايتم لسو نابتنا يصرف علم نابتنا اكوي علم نابتنا يمرغم علم ايو شيطان كتوكا زدلي سو علم كايكونه او اوريدو شعو سو ناي اكي ماستر احنا ناي سناي ناي غرهنا ناي صبق نجر زتقبلنا حزبينا ناي تنقل ناي كفات نعنا كابهم ارحقوا يزبلنا مصحف قدس اي ملكتنا نيس قويت يبارك اندحركم واغاطيمكم حديكم وغيدو او ابكم عالم ايتو سلازي ابتي ناي متصرف ناي مرغغام عالم وي درجة كوردك إزدال سيدا مرقة خام أنت قدر بيا مالتي سيزي سبات نابكم وي كونتات نابكم زورد نجار عند حد أماتكم نسخاتكم قد مرق أمبر أنت هاي تكبروا أي ترجموا وي كأ مرق ده أمبر أكوي أبكند أكوي وي تعرف أبكند تعرفي أي تملسو إذا نزارة وزلنا ممرق وي متصرف وي قلمله بحدا كيف الأكلاتنا يزكاين بمنتا يزكاين بلساننا يزكاين دحر انت يلو عين تغزابير نابص ادقان اين زرئ اذانون نابص صلوتهم اين ገጽ እግዚአብሔር ግና ነቶም ገበርት እከይ ይጻረሮሚ እሞ እቲ ህይወት ክፈቱ ጽቡቃት መዓልታት ከአخر እዝደል ልሳኑ ካብ ክፉ ከናፍሩን ተንኮል ከይዛረባ ይخلክል ካብ እከይ ይዝበል ሰናይ ካ ይግበር ንሰላም ይድላያ ይስዓባውን هجي يعنت እግዚአብሔር ስናብ ጻድቃን እየን ዝርያ አዛኑን ናበን ናብ ጸሎቶሜን يعنت እግዚአብሔር ናበን ዝርያ ናባ ይስከበሉ ጻድቃን ማን هجي ገሊሰ بعنت እግዚአብሔር ናብ ጻድቃንን ዝርያ መስወልኩስ በዓልመን ጻድቃን ተዘኪሮም ማዓት ጻድቃን ተዘከረሉ ንዓኹም ቆይ ድብል ደሎ يعنت እግዚአብሔር ሲ ناباخومين صاد بعالكوس تزبالو صادقان ايكونن ناباخومين هذا حوناس كوف قبل ما تيس بصادقان يلو بانا زيت بلتاي صار نانا كبرنا املاح يكون كساحجي نقالينا ايتحققلنا كساحجي ولا افت تصدقس
درجاتات كم زلوا خوين دسمعنا كابانا قرب صدق زبالو قرب حلف زبالو بصدق زين وادادرهم اكلات كم زلوا يمسلنا نو نحنا صدق املاخنا تقبلنا صدق املاخ ማለት ዝላ على ደረጃ ናይ ጽድቂ ናይ በዓሉ ናይ እግዚአብሔር ጽድቅ ስለዝኾነ ስለዚህ እንት እግዚአብሔር ናመነን ናብ ጻድቃኔ ነዛኑኸ ናብ ጸሎቶሜን ሓደ ነገር ከረዳኩ እግዚአብሔር ቃሉ ካብ ዝቕየር ሰማይን ምድርን ከሐልፍ ይቀልል ይልና ምሽ ንምንታይ ሰማይን ምድርን በዓሉ በቃል አምላኽ ይተጻይሩ ዘሎ እግዚአብሔር ይኹን ስለዝበሎ ይኾይኑ ዘሎ ስለዚህ እግዚአብሔር ቃሉ እንደሕርዳ ዓጺፉ ሰማይን ምድርን ገለን ኩሉ ተዓጻጻፊ ማለት ቃሉ መንነቱ እግዚአብሔር ቃሉ አይቀየርም አሜን ዶ ንቃሉ እሙን እግዚአብሔር ስለዚህ እዚ ቃል እዚ ቃል አምላኽ የእንት እግዚአብሔር ናብ ጻድቃኔን እዛኑኻ ናብ ጸሎትኩም ወይታ ይባረክ አሜን ዶ ጸሎትኩም ዶንጊ ኾይኑ ዝተሰማዓኩም ወይ እግዚአብሔር እንታይ ኾይኑ ትብሉ ሰባት የእንት እግዚአብሔር ሲ ናባኹም ኩሉ ጊዜ አዛኑኻ ናብ ጸሎትኩም ስለዚህ እንደሕርዳ እግዚአብሔር ይሰምዓካ አሎ ኾይኑ ሲ ካብ አፍካስ ዘይጠቅም ቃል ክወጽ የብሉን ምክንያቱ እግዚአብሔር ይካታተሎ ንዘረባኻስ ይሰምዓሎ ኢና ንብል ዘለና ክብርና አምላኽና ይኹን እግዚአብሔር ይሰምዓሎ ማለት بحلفنا تصبق نمتجبار وإخبار يتجه مالتي آمين سأزل لهم عن إلى نبي خمسة سدالي مسيلكم نفتح مرة عندي خمسة سدالي السخم مرة أخذ ورسو تسويعكم يا كتمر أخذ تسويعكم يا آمين مرة أهم كم زسرح تأمنوا لهم دوالا خساعة أرجوهم تتصبي زلهم شو عم مرة أكد جمهور حجي ما كم إيد زحت سبيله أبو مباهم زحت سب ما عايشهم قد مرة سبت راح يكون أنز مرة نرؤسهم مرة أخاب رؤسهم جمر ويتاي بارخ آمين مرة أخاب رؤسهم جمر نتحستهم نتذلكم نجار مرقوا ويتاي بارخ آمين نتعناهم مرقوا نخبابيهم مرقوا مخنياتو كاب قالاتكم وصيو زسرح ነገር ሰዘሉ አሜን ዶ ክትረግሙ ሆለኹም ከአ ምስኡ ተጽይሩ ዝሰርሕ ነገር ሰዘሉ ስለዚህና ንሕና ዘይንራገም ምክንያቱ ንሕና ክንራገም ከለና ዴንጀረስ መንፈሳውያን ስለዝኾነ አሜን ዶ ንሕና ንምርቕ ጥራሕና ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ከምታ ናብ ማሕረድ ትኽብከብ ገንሸል እንዳወሰዶስ አፉ እንታይ ገበረ አይከፈተን አፉ እንደሕር ከፊቱ አንጻሮም እንደሕር ተዛሪቡ በቃ ማዓት ኮርዶም ኢየሱስ ግን አፉ ይከፈተ ከማን ጸልይሎ ዝገብሩ አይፈልጡን እሞ አቦ እንታይ ገበረሎ በደሎም አይተሐዘሎ ክብርና አምላኽና ይኹን ሃሌሉያ ስለዚህ نتحستهم بارخو مرقو أي ترجمو حدا أوانزي قويتا يسوس بزحات حزب تختيلهم بزحات حزب مستختلوا انجيرا قبل عمنيرو دحر تأميم الله نجازهم سددهم يلهم نو أي سددهمني أبلعوهم سخم يلو مقبها أبوهم يلو ما يبلنا كاب عداقة خيدنا هنجز سلنا أكلني انت قالكم حموش تقجان كل التعاسان الله أنا أمتصوني له شو قويته أمس جينو قاريسو هيو نخلهم قبل يوم آمين حموش تقجان كل التعاسان نحن أنا حسب يسوع ما ده كم دلله يخلص لازخيل أبزي هو نو ولا بيتروس كبزه يخيل نيري تزرد دوت برينسيبل معناته يسوع باترن يزمهرم نيرو أتي بأملاق زلوا سب كجبرو زخيل عقمو أنت يزر يوم زلوا ويتاي بارخ ساز أنت يجيرو قويتا أساتهم أي تقمانين أي أخلانين مزبل دلوا يسوع كه يا أخلاين يتقماين كبرنا أملاق أبو تمسجن
سلا ذهب كان ناز معدزي كبرنا أملاخي وانا نت معدي حنسا أنا بارخينا جنا يفلت أنا نمتى أنا بارخ أبا خد تصلي خلاه نمتى هم تصلي ماي روينزور تغينا أين تصلي اللونينا كابرو باتهم تعمل كاجن بيسوس من ده صبغي جن سلا كله أمس جن كبرنا أملاخي نتزلك هتحسه بلاس جبره كتأكل كبزه يسمعي كويس بالله أنا عند حردا نتا بلس رجيموا سريعسي تزمر قاون سريحكم فرين تزبلاون يسرح يسوس جن حدا نجار كريوم سلز دلي كمي يسرح نجارات كتزارب كالخاس كن منتاي أبت تزاربو وتزاربها كن منتاي عقم هم زلوا كريوم سلز دلي هاليلويا آمين دو سلازي بلس جبرو نتزلكم تحسوا بارغو نتعناهم بارغو قويتاي بارغ هاليلويا كم بلع لنا بلعنا نتعنا خذوا لهم بأمنة بلوا نتعنا خونكم نت تبلعوش نت أكلاتكم تعنا حيزوهات حماق نجارت له صراري جوهات كم بأمنة بلوا خذوا لهم نزل لكم كل نجار بلس جبروا هاليلويا نيش تيدا زلا نع بلس جبروا እግዚአብሔር ማልቲፕላይ ከገብራይ እግዚአብሔር ከብዛይ አሜን ነጥዕናሁም ብለስ ግበሮ ሁሉ ጊዜ ሕማም አባይ አይሰረህን አካላተይ ጥዑዩ ውሽጥነ ክስታይ መትነታተይ ደመይ ገለ ንጹህ ጎይታ ይባረክ አሜን ሕማም ሰርቫይቭ ክገብር አይክልኒ ዓቅም እንዳሰአነ ከኸይድ ሕማም እኮ በህይወታውያን ነገራት ይዝመጽ ዲኮነ ህይወታውያን ቆየም ተም በዓል ባክቴሪያ ቫይረስ ፕሮቶዞዋ ገለዝዋ ሁሉም ዞ ህይወታውያን ባዮሎጂ ተማርኩም እንዲሁ living things and non living them يسمع دحنتهم non living እንደ ህርዘ አሚንኩም ዘም living يسمعهم انا رغصኛ ንቃል አምላክ ዘይሰምዕ ህይወታውኹን ዘይ ህይወታዊ የለን سأزن قالكم كأخصام عقدتاي كدر قالوا بقى عند حر أب أكلاتكم سي سارفايف كجبر يبولون زي حمام زمت عينت زقون عينت هواسات أب أكلاتكم سارفايف كجبر يبولون حجي أبتي ساينس دبلنا ترحين أمان ساينس زي بصحو بتصحنا له قال أملاح زناجرنا أزن الزارة وزلنا قال كاب أفكا خوت صخله قال برخت كاب أفكا خوت صخله أب هيوتك أب تعناها أب فاينانسك زمصو لوطي الله ويكا زمصو دامج الله أحلف الليني أي بركت الليني كم زخوني أي تبلو ناتي نجر زتبارخي آمين هاليلويا لو ما عند حدا نجر كتابعكم تصلي لي ايتبولوس كنزتوسن او نور حقله اقارص اسك تصلي لي مبال نرؤسكم اسك تصلي لاسك خابلو ما انت جميركم نخبابيكم ناتسكم ترغصو نبيتكم ندقهم نتحستهم نفاينانسكم تكالتلكم نتكالكم اب ريليشنشيب تلكم نت ريليشنشيب نقولو نغركم بلاس جبرو تصلي قبلكم كله حجي واملاخ قال حنسا دحن كما عينت صلوت كان ورح نعرفامو حجي ناي مرقه صلوت يدليان ابوتاتنا ديتاتنا كمانسي نغويتا زي فلطوس قال يسرح يلومسي نعاي تمرتخ خصتلك قال يلوم مرقه لوم كنت يبلكم الله تمرته يخصتل لكم سنبعلكم مرقه امين هاليلويا قال اوصو يزبلكم دلو اب هيوتكم سيطان لكم ولا يتصلي نغري زوسدك نغري زحاسك كستو برخته زعصخه قلملتات ايتقولوا نورحي عرفتي لو خنر انت عيني تسريحه سلا زي فلت نغري زحازه لقوا قال غيتول صباح نغو حنت عينت تسرح داي تسرحن كنريا علنا تسامعوا ديكم
ወርሒ ነገር إذا حاسك أقلقدو مرقو طرح نتكالكم مرقو نحسابكم مرقو نمنفساو هيوتكم بلس بقى blessing أبي هيوتكم أوصو مساهم ريليت زقبر زخونة زتانا خفسب كبعلت بيتكم بعل بيتكم دقوهم مسارحتكم سرحتنياتاتكم حلقاتاتكم بالعل بتحت كله مساهم ريليت زقبر مرقو بلس قبرو تسامعكم بخصوص سرح منفس بخصوص ما تقاتك عنا منفس قال خيبالكم مالتي just bless him كبرنا أملاخي يسوع bless مسكونا نعهم blessing مغنيات كونكم bless مسكوركم دسيلو تحقق سخمتي تجأني قلنا بعلنا نعهم زجأنقكم نبر دسيلو تمتي نعهم حقوس كلا قالكم atmosphere ناي سرحكم صبوك هوني atmosphere ناي جزاهم صبوك هوني just blessing طرح مغنياتو مصحف قدوس كلير مش حاجة هيوت زدلي صبو معلتات كآخر زدلي السب كنافرو خاب كفو يغلكل حما كان مزراب يقطب ابتعناهم حما ايت الزاربو كبرنا املاخي حميمه ايت بول ناتكم ايت غورو تاسع علي اندا تمليساتني دبل سبالو ناي بحق بقى قال عينت زمدنا يزمع بال ولا خيداس كتمص خلا ولا تاسع علي وا سامالت تخسته بيسوس subconsciously اوشتهم كي ترداكم ونينكم وصل زلهم وي استحمام ونينكم الله وي صهم ونينكم الله انا خنزمر كلنا همامك انتم كمدانيتي بلاي همامي ايبلني انا قداي ነገር حمام يبلين كصوعدو خوينا نينا همامي يخبل انا ولا انت زهلون كمان ايبلوني انتلو حمامي ايكونن حمام كون خلي ግን ናቴ አይቆንም ምሳይ መተሐዘ ይብሉ 4 አነት በቆይታ ባር ደይብልና ኮይና ህመም ይخمብል በኢየሱስ አናም ህመሙ ይደብል ህመሙ አይመልከተንን ያ ኮንሺየስ ስለሆንኩ ቆይ ነቃላት አነ ኮንሺየስ ኮይና ለሁ ማለት اسخم كأكونشس كن ويتا يبارك هالليلويا مرقة كتورسو نازي صوعاتي كمرقة كخلو حدا مرقة يسي كم زيلو ندحر مرقك بحمام كتحلف قال خاص نات حمام تشكمولو تصقا يبزح حلقة تيلكاس مرقة مديز مرقة اي مرقم اي مرقه مش كون دبالال اي مرقم قال سبكو هم يزبل بيت حمام كحلف كلس نز حمام كشكوم تصقا بزحل كتحوا اي حيشن كاب نعون مش كام تصقا بزحلك وي كم ناي باولوس تخوينو حمام ايكون ناي باولوس بايزو غراጭ ገለዝ ብሎ انا ارغاغيصي امانو حمام ايكون باولوس تزاربول نحنا ناي بحق يزبو كال حبرتسب تزخون حمام يلو خمزه ترجم ارغصني تشالنج نير وغلم بول نير نحنا حمام بزح زساقينا حبرتسب زخونا غراጭ قال خمزه ترينا اوتوماتيكالي حمام غيرنا انا نترجمو اتا قالت اشوخ ياتبل ابلو كيدان نتوم احزابي اشوخ كخونهم سقاي مالتي بقى ناي باولوسي ابزخونا اغاطامي حميمه يلو زتزاربو አጋጣሚ የለም አብዝቆና አጋጣሚ ግን ጳውሎስ ዝነበሮ ቻሌንጅ በሙሉ ዘርዚሮይ ሰባት የሳቂው ከም ዝነበሩ ይገረፍ ከም ዝነበረ አብዛአቶ ወዓድ ብዙሕ ስቃይ በጽሑ ከም ዝነበረ ተጻረርት ከም ዝነበሩ ደቅቶም አይሁዳውያን ሰብ ግዝረት አንጻሩ ብዙሕ ሻዒት ስዑ ከም ዝነበሩ እዚ ነይሩ ቻሌንጅ ናይ ጳውሎስ እዚ ይልዓለለ ይዝብል ነይሩ ወንጌል በናጽነት ከሰብኽ ይዝብል ነይሩ تزحمم دامو ثلاثه غزي مركب كتسبرو خلاصي تاي بقاريزا تشكيمهم ديمتيم
እዚ ኩሉ ዓዲ ኢቆንዮም ልስጥራ ገለ ደማስቆ ዘይበጽሖ ሃገር እኮ የለን ካልኣይ ሻዕ ዙር ገብር ክንደይ ሚሽን ገይሩ ጳውሎስ ሰለስተ ጊዜ ምስናው ጉዕዞ ገይሩ ሞቃ በመርከብን በእግርን በገለ መለኒ زحمة مسب كمز وعزو قبر خليلكم تحسب impossible አይኮን ስለዚህ እዚ ግራጭ እዚ ጸጋ አብዛሐለ ይልኩም አይተለም ተለዓል በልዎ በኢየሱስ አብዛ አካላት እዚ ሰርቫይቭ አይትገብርኒ ተለዓል ንዓይ ዘይተመደብካ ሰዝኾንካ ስለዚህ መራቃይ ከምረቕ ከሎ ብጥዕናኻ ዝበዝሐ ይኹን ሕማም ዘበለ ከባቢኻ አይቅረብ አብጥቃኻ አይቅረብ نمنتاي زداقم 28 زلو مرقه اتي اب ግብጻውያን ዝመጸ ሕበት አባኻ አክመጽን ይዝብል ብምቾት በጣምኮ ግብጻውያን ዝሓሸ ናብራይ ነይሮም ሀብታማቶም ግብጻውያን አብ ዓዶም ዝነብሩ ማዓት ብርጭቅ ገለመልታት ነይሮም ይዳየቶም ዝሓሸ ግን መንጥዒ እስራኤል ጥዒ ክብሩና አምላኽ ይሁን ሃሌሉያ አሜን ዶ supernatural ዝኾነ ናይ ጥዕና ሜካኒዝም ኣለዎ እግዚአብሔር ሓደኻው ቃላትካ እዩ ስለዚህ ኣብ ልዕሊ ጥዕናኹም ኣብ ልዕሊ ፋይናንስኩም ኣብ ልዕሊ መንፈሳውነትኩም ኣብ ልዕሊ ናትኩም ሰብ ምሳኹም ሪሌት ዝገበረ ሰብ ቃላት መርገም ኣይትዛረቡ ክፉእ ቃል ኣይተውፁ እንታይ ዳግበሩ ብለስ ግበሩ ክብርና አምላኽ ይኹን ولا نكاستمركم بلاس غورو هاليلويا ولا نتوم زشغروهم زبحالو سبات بلاس غورو امين اذا زساقيهم زولو ነገር كل علالهم sometimes كوت سبا يكونن كفو بدحريو زدفኦ ካል ስቃይ ካል መከራ ካል ገለመልታት ስለዘለው هاليلويا ኢየሱስ ጎይታ مرأخذ مرسو نزم تايخو صوعاتكم ساز مرقم برتاي تكبروا صرف ابكن تصرفي كفو ابكن تخفو انتي تكبروا اي تملسو هاليلويا مثالي 10 شومونتا 20 حدا ناي موداتا تقسه موتن هيوتن اب سلطان ملحاسي اتزفقراخ افريا كبلعيو موتن هيوتنا منتاي اب سلطان ملحاسي اتزفقراخ افريا كبلعيو تيست غبرو ايز بلوكم دلخ اكسبيريمنت غبرو اسكي اب هيوتكم اب نابراخم اب طعناخم اب فاينانسكم اب كل نغيركم كونشسكم ختزاربو خلهم كفو قالات ايتزاربو حما قالات ايتزاربو قالات مرغم ولا خبت تيلكم صبق مزراب تزيك لكم سقبلوا اتليست امين دو كبرنا املاخ سلطان موتن هيوتن اب منطاي موتن هيوتن اب سلطان ملحسي الزفقراخ افري اخبلعي وي صبق فرخ بلعي وي كفو فره كبلعي بقدايكم ابل نيرامش ابي يعقوب كزارب كلوسي انت يلو بجهنم زنددتها يلوها نملحس نمنتاي ناي جهنم حيلي قطقم الله سازخل نخال كتندد سلتخل حانتن اشتي حوس ندور ملو انتي تغبرو يلو تنددو باور ناي ملحس كندوي ني اشتي كلوس دور ملو كان ددخل مركبسي عباي كلاس بن اشتي سكانيا تنقاسقس يلو نيشتي مزوري اس نيشتي نمملأتا مركب ግን يزورا نهيوتنا زقلسو قالاتنا كبرنا املاخ يخو እግዚአብሔር ከአባባታና ጽቡቅ ቃላት አንቢሮ አሉ ስለዝነቱ ጽቡቅ ቃላት ተዛረቡ ድገሙ ንሰባት መርቁ ግን ቁጥር 1 ንዓኹም መርቁዋ ንርእስኹም አሜን ንርእስኹም መርቁ ንጥዕናኹም መርቁ ንኹነታትኩም መርቁ ንፋይናንስኩም መርቁ ወላ ነታ ሱም ንእሽተያ ኢልኩም ዝገመትኩማ just bless it ኢየሱስ ነት እንጌራስ ንልዓል ሓፍ አቢሉስ አመስገነ ይብለን ክብርና አምላኽ ይኹን አመስግኑ በተዘለኩ እግዚአብሔር ማልቲፕላይ ከገብሮይ ነተዘለኩ
አሜን ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ስለዚ ናይ መወዳእታ ምሳ ይበሉ ምርቃ ክወርስ ነዚ ተጸውዐ ሃሌሉያ ዋው ደስ አይብል ምርቃ ክትወርሱ ነዚ ጽዋዓት ይኹን ዲቫይን ዝኾነ ምርቃ ኣብ ልዕሊኹም ኣሎ ብሌሲንግ ኣብ ልዕሊኹም ኣሎ ስለዚ ዝተመረቀን ዘይተመረቀን ጉይኦም ሓደ ኣይኮነን ዓወቶም ሓደ ኣይኮነን ናብሮኦም ሓደ ኣይኮነን ስለምንታይ እዩ ባላቅ ንበልዓም ንዓነ ህዝብ ርገመለይ ኢሉ ናውግእ ቅድሚ ምእታዎም ርገመለይ ቅድም ኢሉ እንድሕር ዳ ረጊም ካለይ ክስዕሮ ክእለይ ዋላ ሰራዊት ለውጥ ናይ ሰራዊት ገለ ይኮነ በቃ ርገመለይ ምስተረገመ ወይ ክደክሚ ወይ ክሐምሚ ወይ ዝኾነ ከጋጥሞ እቲ ህዝቢ ኢሉ ርገመለይ ኢሉ አፍጥ ቀደም ጥንቲ መንፈሳዊ ምስጢራት ርዶም ክረግም ተደለየ ግን ምርጋም አብዮ ክብርና አምላኽ ይኹን እስኹም ባዕልኹም ተዘይኮንኩም ንርእስኹም ካልእ ሰብ ክረግመኩም አይክእል ሸይጣን ክረግመኩም አይክእል ረጋማይ ጠንቋላይ ክረግመኩም ዓቕሚ የብሉ ንምንታይ ዲቫይን ዝኾነ ናይ እግዚአብሔር ዝኾነ መለኮታዊ በረኸት ኣብ ልዕሊኹም ስለዝዓረፍ ኢሪቨርሲብሊ እዚ ሸይጣን ክግልብጦ አይክእል ናተይ በረኸት ምንጩ ምድራዊ ኣይኮነን ሰብኣዊ ኣይኮነን ሰማያዊ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ሞይቱ ብምትስኡ ናባይ ዝዓረፈ በረኸት ኣምላኽ ከኣኽባር ኾን ከለኹ ኣብቲ ሰማያዊ ስፍራ ሰይጣን ኣይበጽሖ ጠንቋላይ ኣይበጽሖ ደጋማይ ኣይበጽሖ ኣው ይባሪኽን አሜን ዶ ሃሌሉያ እስኹም ባዕልኹም ንባዕልኹም ግን ኣይትርገሙ አሜን ስለዚ ወርሒ ዕረፍቲ ተዋሂብና ኣለና ጎይታ ባረኽ ንርእስና ክንምረቂና ንኸባቢና ንኻልኦት ንኹሉ ቃላት በቃ መመሪጽኩም ሪሰርች ግበሩኻ መጽሐፍ ቅዱስ ናይ ምርቃ ቃላት ኣውጽኢኹም ንርእስኹም በልዋ ንኸባቢኹም በልዎ ንፋይናንስኩም ንጥዕናኹም ንኹሉ ነገርኩም ቃል ኣውጽሉ በቃ ከም ዝሰምዕ ጌርኩም ተዛረቡ አሜን